السلام عليكم ليكيب، ان شاء الله راكم ملاح، ان شاء الله تكونوا غايه. الو اليوم فيديو جديد نديرو رمضان ابديتس اللي ديتها من عند لا فيديو تاعي تاع يونس يوسف، روحوا شوفوا لاشين يوتيوب تاعه. الو قلت انا تاني ندير لكم ابديتس و نهضروا شويه سواء على الماكله ولا على الصوالح الاخرى لي زونطرينمون ايتو. وقبل ما نبداو كوم توجور انترو بوم. الو نبدو بالحاجه الاولى كونسيرنون مون بوا تاعي. قبل رمضان كنت 80، دروك راني في 78، سما راحت واحد 2 كيلو حتى ل 2 كيلو ودمي. بور موا حاجه مليحه ماشي حاجه كيما نقولوا نيجاتيف بور موا ولا، بويسك انا ندير البيت تاعي في رمضان كو نغاردي لا ماس ميسكولير تاعي ماشي بوا، بويسك البوا ما ديروش كيما نقولوا معيار تاع تقدم ولا اسكو راك افونسي ولا اسكو راك تولي. ابار اذا كان البيت تاعك تقول انا المهم نزيد في البوا ولا المهم نقص في البوا، ما نحوس لا ميسك لا بورسونتاج دو غرا لا والو، تما غادي تبقى دير على الميزان. سينو ابار سا الحمد لله نجيبها بارابول رمضان، الشهور تاع رمضان اللي فاتوا. واحد الخضره في رمضان نقص 7 كيلو، مي ما كنت لا نتريني لا ريجيم لا والو، كنت خدام تاني سما كنت طالقها كاع هاد الخضره. كونسيرنون لونطرينمون بون راني نتريني 4 فوا بار سيمين، وراني نتريني بودي ويتس ورك اوت كاليستينكس. صافي دير كيما نقولوا حنا بالعاميه تاعنا فيد، بول ابس بوش ابس سكواتس سيت ابس، صوالح كيما هاك شوا افيك دي ديفيرون بروغرام. كيف راني نقسم لونطرينمون؟ راني داير بوش بول ليغ و ارمز و ابس، تجي 4 فوا بار سيمين. دروك بوغ لو ريجيم لا ديت انا كنت داير في راسي كو نسيي نغاردي لي ميم كالوري اللي كنت ناكلهم قبل رمضان. كان خاصني 3400 حتى 3500 كالوري. ميتنون راني في 3000 من 2700 2600 حتى ل 3000 ماكسيموم 3000. نهار اللي ناكل بيان نجيبها 3000. الوغ سي بور سا راني في 78. شحال من ربا بار جو راني ندير؟ كاين هذيك تاع الفطور اللي مع الدار باينه، حريره بوراك دي فوا بيض صوالح مخلطه سلايط هذاك عارفين. مور صلاه التراويح نجي ناكل ربا، ندير لا ماجوريتي دي طون ندير شوفان، ندير واحد 80 غرام، نزيد لا اون بانان و 200 مليلتر ولا 250 مليلتر تاع حليب. تلقى روحك في نقول 500 كالوري، تدور في 500 الماكسيموم كاع 600 كالوري. اي هذاك هو البري ورك اوت تاعي. نروح نتريني كي نولي كيما نداري توجور اكله التقليديه تاعي اللي تشوفوها توجور، روز طون سالاد توجور هذه. ايا شغل كيما نقولوا تعطيني هذيك لينيرجي ريكوبيري غاية. موراها ديباسي واحد 1 اور ولا حنا ديجا نكملو لونطرينمون مع واحد ونص ولا، سما هذيك هي 2 ونص ولا نكون كملت هذيك الروبا، وشغل نعاود نجوع نعاود ناكل روبا واحده اخرى اللي هي تاع العشاء اللي راهم دايرينها الدار. لا ماجوريتي دي طون تكون فريت والحم ولا هذاك الطاجين تاع برقوق، ولا هذاك الطاجين تاع برقوق انا ما نسيبوتيش بويسك يطلع لي السكر بزاف. المهم ما ناكلش، اذا تلاقيتهم دايرينه نروح نطيب انا حاجه واحده اخرى، ندير بيض ولا عفسه ولا. دروك لا ماجوريتي دي طون ناكل 4 روبا بار جور، 4 روبا. دي فوا من داك تكون لابيتي محلوله ويكفيني الوقت ناكل 5 روبا اللي هي تاع السحور. دي فوا هذيك تاع العشاء هذيك اللي نتسحر بها وصاير. دي فوا لا، دي فوا باغ اكزومبل نكمل هذيك الروبا 3 زور صاير راني مكملها. اي 3 زور ودمي ولا نتسحر شندير؟ دي فوا ندير شوفان كيما قلت لكم، شوفان حليب بانان، دي فوا بانان حليب، دي فوا غير شوفان ولا حليب ولا نزيد له واحد يايورت باش يطلق له شويه كو. دي فوا اندومي ندير اندومي والبيض. سما تقدروا تقولوا لا ماجوريتي يكونوا 2 روبا كبار ولو ريست يكون ديكولاسيون ولا سما ما يكونش دي روبا كبار. لي روبا كبار يكونوا يضربوا من 700 حتى ل 1000 كالوري.
ولي روبا الصغار هذوك لي كولاسيون يكونوا من 400 ولا من 500 حتى ل 750 هكا كالوري، يعني باش تطلعوا الحساب. دروك نروحو الكوتي تاع الانسولين. الانسولين قبل رمضان كنت ندير 4 فوا بار جور، 4 فوا ندير 16 16 22 22 16 16 22 24 بويسك لا ماجوريتي دو طون يكون السكر طالع. ديرنييرمون شغل وليت نعيا ريتو واحد كيما نقول واحد شهر ونص ولا شهرين هادو التوالي اللي قبل رمضان، ايا شغل راني جايبها السكر ما عادش يطلع كيما كان، ولا توجور هكا تلقاه كي يطلع يروح حتى ل2. هذا رمضان طلع لي واحد 2 فوا ولا خطرات لقيته 3 فوا، خطرات لقيته 3، خطرات لقيته 2، خطرات لقيته 5. تاع 3 وتاع 2 شغل كيما نقولوا طلع لي بالماكله. ونهار تاع 5 شغل في المورال ما كنتش غايب، مورالمون ما كنتش غايب، كنت شويه منيرفيتو. هي دروك لي ديابيتيك يعرفوا انا راني نقول لكم نهضر لكم على مورال وهاد الصوالح باش واحد ديابيتيك وماني ماشي ديابيتيك يسيو لو ماكسيموم ما تنرفيش روحك، ستي بوزيتيف اولويز. ماشي غير بوزيتيفيتي زعما كي نقولوا يصرا بروبليم منا ايفيتي المشاكل، ايفيتي الحس عليه. هاد الصوالح اوطون كو ديابيتيك يولوا علينا بالمضره، صافي ما كاينش فايده. انا نزعف منا ندبز مع واحد ولا مانيش عارف شنو، ايام بعد نبقى نزعف مانيش عارف، تلقى السكر طالع تولي عليك انت بالمضره. والسكر كي يطلع غادي يزيد لك الكاتابوليزم بويسكي يزيد الهرمون تاع الكورتيزول. حبست لا فيديو عاود رديت لها الباتريتو. الور قلت لكم وين كنا في الهرمون كاتابوليزم في هرمون كورتيزول. الور قلت لكم كي يطلع لكم السكر يزيد هذا هرمون كورتيزول اللي غادي يدير لك الهدم العضلي. الور بغيت نشوف ولا تفوليمي ولا نابورت كوا يكون البيت تاعك راح يعكس لك لوبيراسيون. الور شغل تولي ازيرو. سي بور سا ماشي مليح يطلع لكم السكر. بلا ما نهضروا على كي يطلع لك السكر راح كيما نقولوا دير ضرر للاعضاء الداخليه تاعك، كبده، كلاوي، عينين، راكو تعرفوا هاد الصوالح. لي ديابيتيك راه يعرفوا علاش راني نهضر. الور هادي هي نورمالمون هادو هما لي كيسيون اللي يتعاودوا بزاف وعلى رمضانيتو. ديجا رمضان باقي عليه بزاف. الور ديزولي اذا حطيت لكم لا فيديو شويه روطار، ماني ايسي ماكسيموم باش نكمل صوالحي ميموار نكمل معاكم نتوما، نحط لكم لي فيديو نفيدكم بلو ماكسيموم اللي كاين. مورا هاد لا فيديو راح ندير لكم موتيفيشن فيديو. صورت اون فيديو في لاصال، لا بروميير فيديو ماشي لا بروميير فيديو استغفر الله، لا بروميير سيونس في لاصال. خاطش كيما قلت لكم راني نتريني غير حديد، راه غالبني غاية كاع، راني نتريني غير فيد، راني نتريني غير كاليستينيكس لا باز. ودرت فيديو في لاصال هاد الخطره، راح ترينت في لاصال مع السكواد. قلت ندير لكم فيديو شويه موتيفيشن. الور ان شاء الله تعجبكم لا فيديو، كملوا لا فيديو حتى لافان. ما تنسوش ابونو، جيم، بارطاجوها مع صحابكم. تعرفوا واحد ديابيتيك ماشي ديابيتيك بعث له لا فيديو بالك تنفعه، ما تحسيش كون انا غادي نوصل له رساله وانت غادي تكون السبب باش توصل له، بالك يتبدل كاع السيستم دو في تاعه ولا اللايف ستايل تاعه. الله ان شاء الله قلت لكم راه غالب. الله ان شاء الله تكون نفعتكم لا فيديو، ان شاء الله تكون عجبتكم لا فيديو، وتهلاو في رواحكم، صحه فطوركم، ولا يتفرج فيديو في الليل نقولها صحه صحابك. تهلاو في رواحكم، سلام بوم. I got my city on lock, I got the internet buzzing. Every song that I drop, you got the fireman coming. Bringing that heat with the CD. When they see me, wanna be me. Better believe that I'll be free in a big league, not pee-wee. And they got G's like CC's, I'm never gon' flop. Looking back down from the top, never caught up on a loss. Ballin' cause I've been a boss, they follow me like I'm the law. Put all the weight on my back, gon' be a legend like my name is Shaq. Gon' be a funeral when I attack, so watch how you act. They never thought I could've rapped, damn. I'm one of a kind, that's something. Texas Hold'em, not bluffing. I'm a diamond in the rough, I'll never be tripping on nothing. They betting on me like Bitcoin, they wanted a steak like sirloin, but I be playing for keeps.
though. I'm stacking up green like CeeLo. I'm sorry, but I had to vent. Too many things to get off of my chest. 2018 gon' be bringing more stress. I gotta be ready to handle the mess. Ayy, cleaning it up like a bus boy, but you can find me in a Benz though. All these rappers tryna flex though, but we know that it's a rental. They don't wanna love me till I'm winning. They can't really block me from my vision. I'm just tryna get it how I want it. Now they want me back, but you know that I be running, running, running to another level. Running, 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 I won't ever settle. Running, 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 I'ma go and get it. Running, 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 I'm coming for the medal. Running, running, running to another level. Running, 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 I won't ever settle. Running, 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 I'ma go and get it. Running, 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 I'm coming for the medal. Don't care if you hate it, I will never be stopping. Real fans gon' play this, and I got the bass knocking. Knocking on that front door, cause I'm about to hit a lick though. Going straight to the top floor, got them jumping out the window. I don't need no label, no seats at my table. I don't need no handouts, cause the money been stable. Get ready if you check me, cause I kill you on the beat though. Man, this shit too easy, like I'm shooting some free throws. KD with a 3 though, slide a hand with the reload. I've been popping off worldwide, can't oversee me though. Swaggin' tracks got my back though, best fans, that's facts though. I've been going in full speed, other rappers get lapped though. DiCaprio when I rap though, catch me if you can, ho. No friends in the rap game, this shit been cutthroat. Find me in the end zone, your girl told me you friend zone. You childish like Redbone, I got bars like cell phones. They don't wanna love me till I'm winning. They can't really block me from my vision. I'm just tryna get it how I want it. Now they want me back, but you know that I be running, running, running to another level.